السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینا سٹارٹ۔ ماشاءاللہ سئیں، اڄ 12 ربیع الاول تے آمد آمد ہے، تے اڄ آپ صلی اللہ علیہ وسلم دی پیدائش دا ݙینہہ ہے، تے اڄ ٻہوں ہی اچھا اور اعلیٰ ݙینہہ ہے ساݙے واسطے۔ تے لکھاں درود و سلام آپ صلی اللہ علیہ وسلم دے اُتے بھیڄیسوں انشاءاللہ۔ تے تساں ساݙے نال جڑے رہسو۔ اور ساݙے کول اڄ پل ملنہاس توں ریلی دا انعقاد کیتا ڳئے۔ تے انشاءاللہ ریلی the review وی تہاکوں ݙیسوں۔ سارے دوست شرکت کریسو ایں ساݙے ریلی دے وچ۔ انشاءاللہ ساریاں کوں اے پیغام ہے کہ آپ آؤ اور آپ صلی اللہ علیہ وسلم نال محبت دا اظہار۔ ݙیہدے پئے ہو تاں سامݨے ہک ریلی آندی پئی، اتھاں کنا ریلی اچ شرکت کریسوں انشاءاللہ۔ اسیں اے ریلی آندی پئی تے ایندی قیادت کریندے پئن قاری محمد آصف صاحب، مدرسہ ملنہاس توں۔ ماشاءاللہ سئیں، چھوٹے چھوٹے ٻچے تساں ݙیکھ گھدے ہوسن، قاری آصف دے محبت دا اظہار وی تساں ݙیکھ گھدا ہوسی۔ تے زندگی اچ پہلی بار اے وستی ملنہاس دے وچ جیڑھا مدرسہ دا انعقاد کیتا ڳئے تے ماشاءاللہ اوندا رزلٹ تہاݙے سامݨے ہے۔ اے سامݨے چھوٹے چھوٹے ٻچے ماشاءاللہ، انہاں کوں ورداں، انہاں دے عماماں، انہاں دا سارا کجھ، اے سارا کریڈٹ قاری آصف صاحب کوں ویندے جناب۔ انہیں جیڑھا مدرسہ بݨایا تے ماشاءاللہ اڄ وستی ملنہاس تے چھوٹے چھوٹے ٻچے انہاں دے وچ شعور بیدار تھئے۔ تے اے ماشاءاللہ ریلی دا انعقاد کیتے سے تے ایندا رزلٹ تساں ݙیکھو ماشاءاللہ چھوٹے چھوٹے ٻچے کیویں لائناں نال کھڑن تے آپ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا اظہار کریندے پن۔ تے گلشاد بھائی وی نال ودے تے ماشاءاللہ قاری آصف صاحب ٻچیاں کوں سکھیندے پن، کیونکہ کوئی ٹریفک آوے ونڄے تے تساں رستہ ݙیو بھائی۔ تے ماشاءاللہ ساری تساں اے چیک کرو۔ تے ماشاءاللہ وستی ملنہاس دے وچوں اے ریلی کڈھ تے اساں پہنچسوں اپݨی پل ملنہاس دے اُتے۔ باقی اتھاں کن باقی وی ریلیاں اتھاں پل ملنہاس تے سارے لوگ جمع تھیسن۔ اتھوں مزید ٻہوں وݙی ریلی دا حصہ بݨ ویسوں، اساں اوں ریلی دا حصہ بݨ ویسوں، ٻہوں وݙی ریلی بݨ ویسی۔ ول اتھوں ویسوں اساں جگوالا، جگوال توں براہ راست موسیٰ خاں آلا، انگاسی پل، اوندے بعد ایندا اختتام تھیسی واپسی پل ملنہاس تے، جتھوں اساں چلے آسے۔ تے ماشاءاللہ حضور نال محبت چیک کرو۔ تے باقی انشاءاللہ اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر حضور نال محبت رکھدے ہوئے تساں ساݙی ویڈیو کوں شیئر کریسو، اگر حضور نال محبت رکھدے ہوئے تاں زیادہ زیادہ شیئر کریسو تاکہ انہاں لوگاں کوں پتہ چلے کہ حضور نال کتنی محبت اساں رکھدے ہیں۔ تے اپݨی محبت ویڈیو شیئر نال پتہ لڳسی۔ تساں ویڈیو کتنی شیئر کریندے پئے وے۔ تے ننھے منھے ٻچے ماشاءاللہ انہاں دے محبتاں چیک کرو، انہاں دی تیاری چیک کرو ماشاءاللہ۔ دین اسلام دا ول سبحان اللہ سئیں، دین اسلام نال کوئی چیز نہیں رل سڳدی۔ ماشاءاللہ سئیں، کافی سفر کرݨ دے بعد اساں پل ملنہاس تے بالکل ہی قریب پہنچݨ آلے ہیں۔ تے ماشاءاللہ وستی ملنہاس تے وی کجھ لوک ریلی دے وچ شامل ہن۔ تے ماشاءاللہ چھوٹے چھوٹے ٻچے نعرے لیندے پن، حضور نال اپݨی محبت اظہار کریندے پن۔ تاں اللہ تبارک و تعالیٰ ساݙا اے آوݨ، ساݙا اے قبول تے منظور فرماوے۔ تے ماشاءاللہ اساں پل دے بالکل ہی قریب پہنچ چکے ہیں۔ تے ایݙوں ذیشان بھائی وی ودن تھے، ریلی دی قیادت کریندے پن قاری محمد آصف صاحب اور گلشاد صاحب۔ تے باقی وی وستی دے کجھ لوگ ہن، ماشاءاللہ انہاں دا وی اللہ تعالیٰ آوݨ قبول تے منظور کرے۔ تے اساں پہنچ چکے ہیں اس ٹائم پل ملنہاس دے بالکل ہی قریب۔ تے ماشاءاللہ زندگی اچ پہلی دفعہ، جتنے پچھاں جتنے وی ݙینہہ گزر چکے ہن ساݙی جامع مسجد ملنہاس دے وچ، اڄ تک ایہو جیہا انعقاد کہیں نہ کیتا ہا ساݙی وستی ملنہاس دے وچ۔ تے ماشاءاللہ زندگی اچ پہلی دفعہ اے انعقاد ریلی دا کیتا ڳئے۔ تاں دعا فرماؤ کہ ہمیشہ ہر سال ایویں ای ریلیاں نکلدیاں رہون، حضور نال محبت جگیندے رہوں۔ تے ویڈیو شیئر کریسو تاکہ محبتاں دا پتہ ول لڳسی۔ تے ماشاءاللہ باقی تساں ݙیکھ سڳدے وے چھوٹے ننھے منھے ٻچے، او وی اپݨے حضور نال محبت دا اظہار کریندے پن۔ کل تک اے ٻچے جو تساں ݙیہدے ہوسو، باقی دنیا داری دا تہاکوں پتہ ہے، دنیا داری دے وچ کجھ نہیں لبھݨا۔ جو کجھ وی ہے دین اسلام دے وچ سب کجھ ہے۔ حضور نال محبت جڳاوݨ دا ایہو موقع ہوندے۔ اونویں وی سارا سال ساکوں محبت دا اظہار کرݨا چاہیدا ہے۔ ہر وقت 24 گھنٹے درود پاک پڑھݨا چاہیدا ہے۔ تے باقی 12 ربیع الاول حضور پاک صلی اللہ علیہ وسلم دا آمد دا مہینہ ہے، آمد دا ݙیہاڑا ہے۔ تے ماشاءاللہ ریلی کڈھ تے تساں اے ثابت کرو کہ اساں ہی سچے تے پکے مسلمان اور عاشق رسول ہیں۔ تاں ویڈیو اڄ دی اچھی لڳی ہووے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ملݨہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو اور ویڈیو زیادہ زیادہ شیئر کریسو تاکہ انہاں لوگاں تک ونڄے جیڑھے حضور نال بغض رکھدن، انہاں لوگاں کوں پتہ لڳے کہ ننھے منے بچے جیڑھے اظہار محبت حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال کریندے پن، انہاں کوں پتہ لڳے ہک دفعہ۔ فائنلی جناب، اساں اس ٹائم پہنچ چکے ہیں پل ملݨہاس تے بالکل قریب تے اساں اتھاں ول رل ویسوں۔ ہک وݙی ریلی ہوسی اتھاں کن، ماشاءاللہ باقی علاقیاں دے وچ وی اکٹھی تھئی ہوسی اتھیں پل ملݨہاس دے اُتے۔ اے سئیں وستی ملݨہاس دی ریلی اتھاں پہنچ چکی ہے۔ دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اتھیں کن اینڈ، ول نیکسٹ پارٹ اچ انشاءاللہ تساں ݙیکھسو کل والے پارٹ اچ۔